سروزیر بلوچستان میر سرفراز بگٹی سرو کیا امن و امان درگتہ مزن سطح دیوان بوتک ایڈیشنل چیف سیکرٹری داخلہ و آئی جی پولیس بریفنگ داتک شاوانی اسٹیڈیم دھماکہ درگتہ تفصیلات پیش کو تگے سروزیر کرنی داتک کے امن بحالی واسطہ مزید مؤثر گام گیجا زورک بھی ایڈیشنل چیف سیکرٹری داخلہ مالو کو میڈیا حکومتی گام گیجا اکائے چہاگا کنگے کرنی ہم دیکھ بوتک سروزیر اہم گوشگیں سیاسی جماعت و عوام سیکیورٹی ادارگاں کو ام کوپک بیباں ہنو کے ٹریٹ الرٹ تہا احتیاط واحد ضرورتیں ہائی گوشگی شاوانی اسٹیڈیم دھماکہ ذمہ وار ناشرکارہ منطقی انجام دا سرکنک باں ویلا شہید بیوکانی کل ہم کوپگاں ٹپی کے مردماں گہتر علاج و آسرتی دیکھ بھی ناشرکاراں اچوڑاں بلوچستان امنہ سبوتاج کنگے اجازت دیکھ نبی 12 ربیع الاول پروگرامانی واسطہ پول پروف سیکیورٹی پلان دیکھ بند مالو جلوس و اجتماعات نیامہ حکومتی و ادارگاں چا سرجمہ تعاون بکنا وش نیوز کوئٹہ بلوچستان